حیات الحیوان کتاب دا ناں ہے۔ ہک بزرگ تیاری کیتی جو میں ونڄاں حج کرݨ، تے ارادہ ہووے جو حج کریساں تے کجھ عرصہ رہ تے اتھائیں کمیساں وی سہی، تے گھر والی کوں ہوویس حمل۔ ولا جیں ویلے ونڄݨ پئے، ولا آکھیس بختیں آلی، ہݨ ول زندگی ہوسے تاں ملسوں، ویندا پیاں، لیکن جیڑھا کجھ تیݙے پیٹ اچ ہے، ایندی پارت ہوں کوں ݙیندا پیاں، ول جے زندگی ہوئی تاں ملسوں۔ لیکن جیں ویلے ڈھیر عرصے توں بعد واپس آئے، گھر ڳئے تے گھر کوں تالا لڳا کھڑے۔ ہمسائیں کنوں پچھیس، اے گھر آلے کیݙے ڳن؟ انہاں آکھیا، حاجی صاحب، تیݙے ونڄݨ کنوں چند ݙینہہ بعد تیݙی گھر والی دنیا توں ٹر ڳئی اے۔ ٻچہ اڄݨ نہ ڄݨیا ہس، اساں قبر ونڄ بݨائی اے۔ ول رووݨ کھڑ ڳئے، آکھے، یار، میݙی زندگی دا ساتھی ہا، مہربانی کرو میݙے بھراوو، میکوں ہوندی قبر تاں ݙکھاؤ۔ آخری وفا اے اوندے کیتے، میں درود پڑھی آواں، قل پڑھی آواں، فاتحہ تاں پڑھی آواں۔ فرمائے نے جیں ویلے ڳئے، رُنا وی ہے، ایصال ثواب وی کیتس، بھرا وی رلے ہن، آپ وی رلے ہے۔ ٻیٹھیں ٻیٹھیں شام دا وقت تھئے، آکھے نے ویراݨا ڄلوں گھر۔ جیں ویلے ڳئے، فرمائے نے اندھارا تاں تھیوݨ آلا ہا، میݙا ول خیال پئے یار، ول زندگی ہووے نہ ہووے، ہک واری گھر والی کیتے وی دعا منگاں چا، تے تمام قبرستان آلیاں کیتے دعا منگاں چا۔ فرمائے نے ڳیا پروبھرا کھڑاں، اندھارا پیا تھیندے، لیکن دعا منگݨ کیتے پچھی تے جو ݙٹھم، فرمائے نے قبرستان اچ میکوں روشنی نظر آئی۔ میں آکھیم، یار، میں تاں ٻیٹھا ریہاں، ہݨ واپس آیاں، اے روشنی کیا آہدی اے؟ انہاں آکھیا، سئیں، روشنی تاں یکا آندی اے، لیکن اساں کݙہیں توجہ نہیں کیتی۔ اوں آکھے، میں توجہ ضرور کریساں۔ آہدے، قسم رب دی، جݙاں میں واپس آیاں، جیڑھے ویلے میݙی دید پئی اے، میݙی گھر والی دی قبر نور علی نور نظر آئی اے۔ فرمائے نے جیڑھے ویلے میں ݙٹھم قبر دے وچوں نور پیا نکلدے، گھر والی میݙی اٹھی ٻیٹھی اے، روح کائنی ہے، مردہ، لیکن اوندی جھولی دے وچ ٻچہ جیندا اے، جیڑھا مردہ ماں دا کھیر پیا پیندے۔ فرمائے نے جیڑھے ویلے میں ݙٹھم، میں آکھے، میݙا ربا کیا راز اے؟ ماں مردہ اے، ٻال جیندا اے، کھیر پیا ملدے۔ آواز آئی اے، او میݙا بندہ، یاد تاں کر جݙاں ویندا پیا ہاویں، کیا ہوں ویلے اکھیندا پیا ہاویں؟ ہوں ویلے آکھیا ہاوی، ربا، اے جیڑھا کجھ میݙی گھر والی دے پیٹ اچ ہے، ایندی تیکوں پارت اے، ہوندی پارت ݙتی، تیݙی امانت تیں کنے پیا پڄینداں۔ جے گھر والی دی پارت ای ݙیندا، تیݙی گھر والی کوں کنڈا ای میں لڳݨ نہ ݙیندا۔ مسلمانو، اللہ سئیں حفاظت کرݨ والا ہے یا کائنا؟